بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصلوا عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. برحمتك يا رب. قبلت جميعا قبلت اللهم صل على سيدنا
محمد وعلى میرا اللہ تو رحیم ہے، تو کریم ہے، تو غفار ہے، تو ستار ہے، تو مہربان ذات ہے. لا تقنطوا من رحمت اللہ تیرا فرمان ہے. اللہ تے بارگاہ دے اندر پاک کلام پڑھے سے انہیں ثواب خیرات دا ثواب ذکر کا سب تیری بارگاہ پیش کر لیں. حضرت جناب محمد مصطفیٰ احمد پیش کر لیں. آپ دی آل بیت، آپ دی ازواج مطہرات، اصحاب کرام تمام دی بارگاہ ثواب پیش کر لیں. حضور سیدنا غوث العظیم تمام اولیاء اللہ جتنے بزرگان دین سب دلوں کو ثواب پہنچا، اور جو کچھ پڑھایا گئی ادھر ثواب خاص و خاص ملک کالو گریوں کو ثواب پہنچا. جتنے ہی قوم دے حقدار موتاہم سب دلوں کو ثواب پہنچا. اللہ یہ پاک کلام دے تو فیل ملک کالو دی بخشش فرما. اللہ قبر حشر دے عذاب تو بچا، پل صراط دی لغزش تو بچا، میزان دے اپنا فضل و کرم فرما. سونے نبی پاک دی شفاعت نصیب فرما، محبوب دے غلامہ کھڑا فرما. اللہ اپنے حبیب کالی کملی والے تو فیل تمامی خطامہ پہتائیں دی معافی عطا فرما. یا اللہ بشریت کا تقاضا ہے، اسا گناہ کر کھڑ دے ہم پڑھتے ہی رحمت وسیع. مہربانی فرما چا محبوب دا صدقہ تمام گناہ دی معافی عطا فرما چا. الہی تو اسا کنی مشکلات تو فیل محمد علیہ السلام. اغثنی یا رسول اللہ استغنی مستغنی اللہ واللہ غنی حمید. اللہ انہیں ورسا کو صبر جمیل عطا فرما، اجر عظیم عطا فرما. اللہ اپنے حبیب کالی کملی والے صدقے رحمت فرما، فضل فرما. جتنے بھی حضرت حاضرین محفل مولا تمام نیک دلی خواہشہ پورے فرما. اللہ سارے بھی گناہ معاف فرما. اللہ سارا خاتمہ تے ایمان دے فرماوی. اللہ جیوان نال صحت دے، ماری نال ایمان دے. اللہ اپنے حبیب کالی کملی والے تو فیل ساری خطامہ پہتان دی سب معافی عطا فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. انا للہ و انا الیہ راجعون.